ألا تريد أن تشطح على هذا الدور تاع النايل يا أيها الأبله؟ توقف توقف يا هذا، توقف، سوف تقعر لي وذني بقائطتك هذه. أنا لا يهمني أي أحد، وأقيط في البلاصة التي أحبها يا هذا. إن لا شك أن قائطتك مقعورة يا هذا. دعني أرى، شوف. إن قائطتك مقعورة. هذه زرنا يا حمار، ماهيش قايطة. قلت لك هذه قايطة. شو ما تبداش كثر عليا في الهضرة، راني دوك ندخلك في وسطها. طز، سأضربك ضربا مبرحا يا أيها الولد العاق. وشني راك تحوس على العفرة؟ خرج لي الهي الراس راسه. ما تخرجش عليا هذيك البلاصة، لكان تخرج لي الهي الراس الراس صح نضربك نطرطق لك شنيك. لا، إن أمي وصاتني، قالت لي ما تستقطعش البلايص البعاد. إذا أنت ذلال أيضا، إذا لا تلعب معي مرة أخرى وإلا سأطربق لك أيامك السوداء. ثكلتك أمك. لا علاقة لأمي بالموضوع. وأخويا، وأين أبوك يا أيها الأبله؟ إيش دخلك في بوي؟ شوف، أنا دوك نضربك. هيا روح، هيا محلك راعي ضرب. أنا نمحلك راعك أنا يا كلبة. محلك راعي ولا ذاك نضربك. لن أفعل ذلك أبدا ما دامني حيا. افعل ذلك وإلا. وإلا ماذا يا ولد؟ سأعصرك عصرا وأنشفك نشفا، سأشربك الريق تاعي. يا لرائحة فمه المنتنة. ماذا فمي منتن؟ شم الشاشية تاع راسك يا واحد الكلب، شم الشاشية تاع راسك. لا حول ولا قوة إلا بالله. باين انت تعرف ربي وتخرب فوق شعير يا واحد الكلبة. أنت ميت لا محالة. فلتبارزني يا أيها الأبله. أنت حمار وأبله وجحش وداب وبقل كيلو حلوف جايح كافي بوجادي. نكمل ولا نحبس؟ يا ربي يا ربي يا ربي يا ربي مسكين. قطعت له شاشيته مسكين. قعرت لي القايطة تاعي. والله اليوم نخدم بك قايطة تاع الصح يا واحد الكلب. يا سيدي راح عندك واحد السيف مش عارف كيفاش مخدوم كاع. هذا راح مشتري بزوج ملايين من سوق طراباندو السي حما. والله يا سيدي راني خاسر عليه دراهم كحله. هيا ابدا في العفره ضرب. واش تحليت يا الاخر ولا شني ظرف؟ دوك نقسمك على زوج. دوك. يا ربي والله ما قدرت يا. ريح في طبسيك وليدي، ريح، رانا قاع تعبنا وبركينا من الداسرة هذه. غدا سأكسر لك أنفك.